شهر رمضان الذي أنزل فيه القرآن هدى للناس وبينات من الهدى والفرقان. الحمد لله رب العالمين والصلاة والسلام على محمد وعلى آله وصحبه أجمعين. أما بعد ئەڤ روکە ژێ کە خودێ تعالی حەز کەتن دگەل دو پسیارت دی. پسیارا یەکێ دبێژتن ئەم دێ چەوە سەرە دەریێ دیەل کوڕێ خو کەین. بێژتن کوڕێ مە گەلەک گەلەکی خرابە دیەل دەی بابت خو. بەلکی گەلەک جارا تهدیدت کوشتنێ ل دایکا خو کری. ئەڤ کوڕێ هەنێ والعیاذ بالله وەکی جارا دی مە گۆتی کو ئەزیەتا دەی بابا بویە ظاهرە و دیاردە والعیاذ بالله. بێژتن ئەڤ کوڕێ هەنێ تهدیدا کوشتنێ ل دایکا خو دکەتن. و گەلەک جارا تەحەدیا بابێ خو دکەتن، بەرسنگێ وی دگریتن و ئیتیهاما خویشکا خو دکەتن بێ ئەخلاقی و بێ رەوشتیێ. و مروڤەکێ گەلەک گەلەکێ خرابە و جڕە و مناقشە حەتا دیەل مێڤانێت مە. وەختێ مێڤان بوو مە تێن. مروڤەکێ گەلەکێ گەلەکێ نەخوشە کا ئەم چ ئاسەرە دەریێ دیەل ڤی کەسێ هەنێ بکەین. جوابێ دا دێ بێژین ل سەر دەی بابایە گەلەک گەلەک خەمێ ژ تەربیەتە عەیالێ خو بخون. ل بچیکاتیێ جوان و تازە تەربیەت بکەن. تەربیەتە عەیالێ ئیکێ ژ تشتێت گەلەکێت گرنگە. وەختی وەختێ باب و دەیک عەیالی پشت گوهێ خو ڤە تاڤێژن هەرێک مینتە مژیلاهیێت خوێت دنیاێ ڤە بحەلقە و فلمێت خو ڤە هەرێک مینتە بشوڵێت خو ڤە و مروڤێت خو ڤە و ئەڤ کوڕێ هەنێ مینتە ڤە وەسا ئەڤ کچە هەم مینتە ڤە وەسا ڤژا شارع تەربیەت بکەتن پاشینکێ حەلقە و فلم وی تەربیەت بکەن فەیسبوک و ئەنتەرنێت وی تەربیەت بکەن ئەها مروڤێت وسا دێژێ دەر چن والعیاذ باللە. پێدڤیە دەی باب گەلەک گەلەک خەمێ ئش تەربیەتە عەیالێ خو بخون. ئەوە ڤژا هەر گاڤەکا عەیالەک هوسا مەزن بوو ئەوانێ تەربیەت ژیا کری ئان ژی محاولێت خوێت کریش بەس عەیالەک هوسا مەزن بوو یە ڤی شکلێ هەنێ پێدڤیە پتر خو زەحمەت بدەن پتر ڕێکا بکار بینن بۆ تەربیەت کردن و تێگەهشتنا ڤی کوڕێ هەنێ. هەر گاڤەکا خرابیە وی زێدە لێ هات و فەسادا وی گەلەی مەزن بوو پێدڤیە نەهیا وی بێتە کرن ب هەمی ڕێکا حەتا گەف لێ بێنە کرن ب قوتانێ و گەلەی جا ئەکە خواستە هەندێ بهێتە قوتان ژی و هەروەسا ئەگەر خواستە هەندێ سوڵتە و هێزێت ئێمناهیێ بێنە بکارینان. چونکی چێ نابیتن ئەڤ کوڕێ هەت گەل ڤێ زوڵما هەنێ ئەڤا درێژ و هەر بەردەوام هوتیەتە هەنێ ئەت ماڵ دا ڤێ نەخۆشی و ڤێ فتنە هەنێ یا مەزن ماڵ دا پەیدا بکەتن. هێزێت ئێمناهیێ بێنە بکارینان و ئیجرائاتت گەل ڤی کوڕێ هەنێ بێنە کرن چونکی ئەڤ کەسێ هەنێ یێ بیە سەبەبێ خراب کرنا ماڵەکێ یێ بیە سەبەبێ تێکدانا ژیانا ماڵەکێ سەعادەت و بەختەوەرییا وانا پیچ کری ماڵیا لێ کریە جەهەنەم خۆشیەکێ بخۆنینە ئیزەن حەتا کەنگی هەر دیڤ بەردان و دیڤ هێلان و هەر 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 یەعنی تە ژیانا خۆ خڕێ دە وسا بەی بەس گەل هەندێ ژی ئەت سەر ڤێ هەمیێ ژی ڕا پێدڤیە سەر دەی بابا سەر ئەهلێ وێ ماڵێ خڕێ بەری هەمی کەسی خۆ موحتاجی رب العالمین بکەن سبحانە وتعالی دوعاش دل خود تعالی بکەن چونکی پێغەمبەر علیهم الصلوة والسلام بەس تەربیەت نەدکرد بەلکی دوعاژیش خودێ دکردن کو خودێ بوانا باش بکەتن وەکی ئیبراهیم علیه السلام ربی هب لی من الصالحین هەف دوعای تەنێ دکردن یا ربی تو عیالەکی صالح بدە من هەروەسا عباد الرحمن یەکی صفەتت وانا ئەڤە بوو دەبێت ربنا هب لنا من ازواجنا وذریاتنا قرة اعین هەڤژینێت مە ذریەتا مە بوو مە بکە جهێ چاڤ ڕۆنیا مە. ئیزەن ئەف دوعا هەنێ گەلەک گەلەکا گرنگە تەربیەتێ دا کو ئەڤ روکە گەلەک دەی باب ژێت غافلن حەتا نوکە ئەی باب ئەی دەیک تە چەند جا دوعایت الصلاحێ یێت باشیێ بو کوڕێ خو کردنە ژ دل ئەت نڤێژ سپێدەهیا دا بەر نڤێژ سپێدەهیا دا دومایکا تەحیاتێ گەلەک گەلەکا گرنگە تو دوعاش خودێ بکە هاریکارییا تە بکە تەربیەت کردنە عەیالی دا پەروەردە کردنەوی دا ال سەر دینێ ئیسلامەتیێ و و مەبادئێ دینێ خود تعالی. پسیارا دوێ ئەت بێژتن ئەت بێژتن ئەز زانم کۆندی کە ئینسانە حسێبت گەل نایێتە کرن بەری بالغ ببیتن. ئەرێ باشە ئەکەر کەسێک بەری بالغ ببیتن ڤێژە چ کوڕ بیت چ کچ بیتن بەری بالغ بیتن هەندە خێرا بکەت کادێ خێر بۆ ئێتە نویسین مەسەلەن کوڕێکە هێشتا بالغ نەبیە نوێژات کەت کچێکە هێشتا بالغ نەبیە ڕۆژیات گریتن بۆ نمونە کە سەرا ڤان کریارا دێ خێر بۆ ئێتە نویسین ئان نە؟ جوابێ دا ئەم دبێژین بەلێ بچیک یێ خودان خێرە و خێر دێ بۆ ئێنە نویسین سەرا وان هەمی باشیێت ئەوت کەتن حەتا عەبدوڵڵای کوڕ عەباسیت بێژتن. Jinkekê biçîkek bilind kir bo Pêxemberê aleyhî selatû weselam da nîşa bidetin. Gotê ey qasidê Xwedê elî hâzâ hec? Gotê ma hec ser vî jî heye? Yanî dê bo ê te nivîsîn, dê xêrey bo ê te nivîsîn. Pêxemberê Xwedê aleyhî selatû weselam gotê ne'em we lekî ecr. Gotê belê dê xêr bo ê te nivîsîn û xêr dê bo te jî ê te nivîsîn. Û ecr dê bo te jî ê te nivîsîn. Heta Qerafî di kitaba El-Yewaqît fîl Mewaqît de dibêjîtin, Hindîke biçîke es-sebîyû Yehsulu lehu ecrul mendubati iza fealeha Her gaveka xêra biketin biçîk ev xêra henê ecrê wan dê bo ête nivîsîn. Û çi xîlaf nabeyna ulemaa de nîne ku hindîke biçîk e dê xêr bo êne nivîsîn sera wan taetêt ew diket. Nivêj bîtin, dua bîtin, rojî bîtin her xêreka biket dê xêr û ecr bo ête nivîsîn emma ew gunehê diketin guneh bo naête nivîsîn. Ev ji rehm û dilovaniya Rebbil Alemîn e subhane we teala. Hetta Talhetu bin Musarrîf dibêjin Kane min exlaqil muslimîn en yehuccu bi ebnaihim we yu'ridûnehum lillah. Dibêjin exlaqê bisilmanayê wisa bî hec bi çîkê dixwe dikirin. Bi çîkê dixwe digel xwe birine hecê û bo Xwedê Teala erz û berçav dikirin. Ev geleka giring e, însan bi çîkatî eyalê xwe li ser taetî perwerde biket, wextê mezin bîtin da bi sanehî bikin û li darber wan ya bi sanehî bîtin. Welhemdulillahî Rebbil Alemîn. شهر رمضان الذي أنزل فيه القرآن هدى للناس وبينات من الهدى والفرقان.